rapschool.net. ماني هتلر، بس رح اعمل محرقة ولاد. فيك تسمي punchline اتي كأنهم موساد. ابو غضب مين؟ هذا ما عنده دين. فيني اوصف حالته قدامي هلا كابسين. سكولي هالنفسية لحتى احرقه على الاخوز وبنشات تضاجعوا flow ات يتعاشروا. بعرف شو اللي واجعه، الساحة ما انا بحاجته. انطلع برات الساحة، فهموني من الماسكو. ضرب من انه حتى كلمة تمنى كفنك فانا نائبك صوت حتى كما بك punch اتي كأنك stamina. متوستا بتستا نفسيتك مسحتها، ما شعرك ما شرحتها، بس انت خريتها زودتها. انا كتيبة flow ات بالاسلوب اناني. انا ماني مع ال diss ات، بس هذا ال diss هدف سامي. هاني ماني ناوي افلت لساني، زبط نفسيتك، نهاية كلامي. قرفان امسك المايك، بس يلا معلش مضطر صف حسابات قديمة مع بني ادم بلا ممر. بنبذة سريعة عن تاريخ فشل زمان، ابو غضب قلب قلب، بقيت سفلت عمل لبنان. اللي بنيته بفنك بجملة بهدمه بقلبه بعمله ركام. لما بهمني واحد يسبني بعطي بكلامي حكم اعدام. كانه ظنوا انه volcano بيدني فنه لعرسة عنده مرض التبعية للأعرس منه. حكى بالدين البلدي يعني بلا ما بالغ بذكره بالغنية. بربر الركب موجة غيرت فكره. علمك ما علمك تتعلم من معلمك. معلومة بدي فهمك، وسام الفشل سلمك. مثله متايل متوالو عن تبيان النتانة. لما بتواجه هون بيتخبوا تحت الستيانة. لبعب بختن رياتنا خفاقة. كلامي قده جبل بهده جمل بقولها بكل طلاقة. Here we go. I'm spitting my flow. You sipping lot of lava, drop it so slow. Make it hotter when the roll more like a dragon blown though. Yo, this is loco, dissing on some homos. Like the motherfucker who got his mom raped in Switzerland when he was in the third grade. And that's what he says. He feels so proud. Eminem's replica with a nick of a clown. Well now, I'm just shitting and fucking around with a knob, a bit of a thing and I aim them pow pow. Want some niggas wanna better with a better one who made it more back down. With a stamina feeling for pushing and kicking when I put it in the box around. The sound of bones when I step up to the dome is running like a motherfucking fang when it roll. And yeah, you gotta know the demon that led into the abyss. My one song will never leave you alone no more. Stone Kid بلش بترويض الارواح. صوتي على ال beat بيعرض لك اقتراح اصلح لأهلك. ابن عاهرة مبلومك كلهم على امك. خليتك توقف ضدي وتطشت لك دمك. أو ما بدي افتح لحلبة اجرام. اذا كان استاذك بالراب الاستاذ سام ولا كان حسام، ما بتزحزح من ارضي لاني جزع شجرة سنديان. هلوستي بجسم امك صارت حالي للادمان. حب اتسلى فيك على البطيء مو بالسرعة. بعطيك جرعة محسن اداء يا ابو سرعة. ما تذكر لما تنكر انك توسلت تنزلت لاجري ركعت وفهمت انك بوسيك وزيدت حتى واحد معه سيريا فلوسي. مشكلة طفل وبطل وفشل وفشل قبل مستوى. جيب لي واحد كتب انا ما كتب عرب وفي افا. بصراحة ما انا اللي بلشت اجرام بال hip hop. 1 ضد 10 كانكم احفاد لسبونج بوب. Yeah. بالنسبة للأطفال اللي بدهم ينزلوا على الراب السوري diss ات، فحابب اني اقول لهم رسالة جدا هامة: انا داعس امكم.